سندھ ءِ پیسریگیں گورنر عمران اسماعیل ءَ پی ٹی I یلہ دیگ ءِ جار جتگ۔ پریس کانفرنس ءَ تران کنان ءَ عمران اسماعیل ءَ گوشتگ کہ ما ہما وھد ءَ تحریک انصاف ءُ عمران خان ءِ ہمراہداری کنگ ءِ فیصلہ کتگ، ما پاکستان ءِ دیمروئی ءُ وشحالی ءِ واب دیستگ۔ 9 مئی ءِ ویل ہمینچو ایر جنگ بہ بیت کمے۔ پی ٹی I راہشون ہاشم ڈوگر ءُ آئی ءِ ہمراہ پی ٹی I یلہ دیگ ءِ جار جتگ۔ اسلام آباد ءَ آہاں پریس کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ کہ 9 مئی ءِ ویل ءَ پد ما چہ پی ٹی I ءَ وتی راہ جتا کتگ ءُ 9 مئی ءِ ویل ءَ مئے آؤکیں پدریچ ہم بے ہیال نہ باں۔ پی ٹی I راہشون خرم نواز ءَ وتی ٹیم ءَ ہوار ءَ چہ پی ٹی I ءَ دستکش بوتگ۔ اسلام آباد ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ این اے 52 ءِ سرجمیں ٹیم ءَ آئی ءَ گوشتگ کہ منی ہمراہیں ما پارٹی ءِ عہدہ ءَ چہ دستکش بوگ ءِ جار جنگ ءَ آں۔ دیمتر ءَ سیاست کنگ ءُ نہ کنگ ءِ لائحہ عمل دیم ءَ ٹہینگ بیت۔ 9 مئی ءَ شہیدانی عکس پروشگ بوتگ اَنت۔ سینیٹ ءِ اپوزیشن لیڈر شہزاد وسیم ءَ گوشتگ کہ 9 مئی ءِ ویل ءَ ایر جناں ءُ پاکستان فوج ءَ گوں یکجہتی درشان کناں۔ اپوزیشن لیڈر ءِ بستار ءَ منی ذمہ واری اِنت کہ اے گرانیں وھد ءَ وتی پارلیمانی کرد ءَ ادا بہ کناں۔ من ءَ بیسہ اِنت کہ منی ایدگہ سینیٹرز ہم منی ہمراہداری کناں۔ پاکستان مسلم لیگ نون ءِ سینئر نائب صدر مریم نواز ءَ گوشتگ کہ چیف جسٹس گناہگار ءُ سزا ءِ حقدار اِنت۔ چیف جسٹس ءِ کمیشن ءِ کار دارگ ءَ آئی ءِ گناہ بوگ مستریں ثبوتے۔ انصاف ءِ مستری ءِ سرا نشتگیں مردم وتی عہدہ ءِ حساب ءُ داد رکینگ ءِ واستہ کارمرز کنگ ءَ اَنت۔ گلگت بلتستان ءِ شونٹر ٹاپ ءَ برفانی بانسید ءِ کپگ ءِ سبب ءَ نو مردم بیران ءُ 25 ٹپی بوتگ اَنت۔ ویل ءِ ہال رسگ ءَ پد پولیس ءُ ریسکیو ٹیم سر بوتگ اَنت۔ پولیس ءِ ردا آزاد کشمیر ءِ راہ ءَ اے مردم استور ءِ نیمگ ءَ روگ ءَ بوتگ اَنت۔ برفانی بانسید ءِ کپگ ءَ چیر ترتگ اَنت۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ وکیلانی حقانی ہاترا ءُ آنی علاج ءِ آسراتی دئیگ ءِ واستہ گامگیج زورگ ءَ ایں۔ وکیلانی گلانی ہواری ءَ جہد کنیں کہ ملک ءُ آئین ءُ قانون ءِ حاکمی بہ بیت۔ آئین ءِ پابند بوگ ءَ ہرچ کس ءِ ذمہ واری اِنت۔ گورنمنٹ گرلز کالج خاران ءِ نودربراں یونیورسٹی آف رخشان جوڑ کنگ ءِ واستہ پرامنیں زہرشانی درشان کتگ۔ نودربرانی دست ءَ بینرز ءُ پلے کارڈز بوتگ اَنت۔ آہانی سرا وانگ ءُ زانگ ءِ ارزشت ءُ یونیورسٹی آف رخشان ءِ بابت ءَ نعرہ ءُ گام نبشتہ بوتگ۔ نصیر آباد ءَ جی ٹی اے بلوچستان ءِ جار ءَ پد ٹیچرانی حقانی ہاترا روانک کشتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ گوستگیں بازیں روچاں زہرشانی کنگ ءَ، بلے ایشی ءَ ابید ما چہ وتی حقاں زبہر ایں۔ زہرشانی کنوکاں پریس کلب داں اللہ چوک ءَ روانک کشتگ۔ مارکیٹ کمیٹی اوستہ محمد ءَ چہ بنکی آسراتی ءَ زبہر، چریشی ءِ سبب ءَ بیپاری مردم جنجالانی آماچ اَنت۔ دومی نیمگ ءَ افسرانی نادلگوشی ءِ سبب ءَ مارکیٹ ءِ جیڑہ گیش بوان اَنت۔ شہداد کوٹ ءِ جتائیں دمگاں قبضہ مافیا ءِ نیمگ ءَ قبرستان ءِ سر ءَ قبضہ برجاہ اِنت۔ انتظامیہ ءِ نادلگوشی ءِ سبب ءَ قبرستان ءَ کچک ءُ ایدگہ جانورانی بنجل جوڑ بوتگ۔ قبرانی کم شرفی کنگ بوگ ءَ اِنت۔ گڑھی خیرو ءِ زند ءِ درستیں بنکی آسراتی ءَ زبہر، مہلوک ءِ واستہ آسراتی پہ مہلوک ءَ وابے جوڑ بوتگ۔ 5 سال گوزگ ءَ پد گڑھی خیرو ءِ بائی پاس ءِ کار ناسرجم اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ ناقص مٹیریل کارمرز کنگ بوتگ، پل پرشت ءُ پروش ءِ آماچ اِنت۔ سیون شریف ءِ تیرگواری ءَ کشگ بوتگیں ورنا ءِ ملزمانی دزگیر نہ کنگ ءِ ہلاف ءَ آئی ءِ کہول ءِ مردماں زہرشانی درشان کتگ۔ آہاں گوشتگ کہ یک ہفتگے پیسر سلاہ بندیں مردماں تیر جتگ ءُ مئے چک کشتگ۔ ما کوش ءِ مقدمہ درج کتگ، بلے ایشی ءَ ابید پولیس ملزم ءِ دزگیر کنگ ءَ سرجم ءَ بے سوب بوتگ۔ مبینہ آڈیو لیکس ءِ پٹ ءُ پول ءِ واستہ جوڑ کتگیں کمیشن ءِ کاروائی داشتگ۔ جوڈیشل کمیشن ءِ سروک جسٹس قاضی فائز عیسیٰ ءِ سروکی ءَ سئے باسکی کمیشن ءِ دیوان بوتگ۔ اے درگت ءَ اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس عامر فاروق، بلوچستان ہائی کورٹ ءِ جسٹس نعیم افغان ہم ہوار انت۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ قانون ءَ نبشتہ نہ انت کہ کمیشن جوڑ کنگ ءَ پیسر سرکار گوں چیف جسٹس ءَ شور ءُ صلاح بہ کنت۔ آڈیو لیکس ءِ سرا چیف جسٹس عمر عطا بندیال ءَ گوں چون شور ءُ صلاح بوت کنت؟ آ وت اے کیس ءَ ہوار انت۔ چیف جسٹس ءِ زامات تھرو آڈیو لیکس ءِ بہر ءَ آئی ءَ گوں چون شور ءُ صلاح کنگ بیت؟ پاکستان تحریک انصاف ءِ راہشون ءُ پیسریگیں بنجاہی وزیر علی زیدی ءَ پی ٹی I ءَ چہ دستکش بوگ ءُ سیاست یلہ دیگ ءِ جار جتگ۔ علی زیدی ءَ گوشتگ کہ من مدام پاکستان ءِ خدمت کتگ، من پیسرا ہم 9 مئی ءِ ویل ایر جتگ آں۔ انگت ءَ 9 مئی ءِ ویلاں ایر جناں، من فیصلہ کتگ کہ سیاست ءَ یلہ دیاں۔ پی ٹی I ءِ چیف کوآرڈینیٹر سیف اللہ نیازی ءَ ہم گل یلہ دیگ ءِ جار جتگ۔ اسلام آباد ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ سیف اللہ نیازی ءَ گوشتگ کہ ما تحریک انصاف ءَ یلہ دیگ ءَ آں، گوستگیں یک سال ءَ ما تکانسر ءَ ما کہول ءِ نیمگ ءَ دلگوشی دئیگ لوٹاں۔ پیسریگیں بنجاہی وزیر خسرو بختیار ءَ پی ٹی I ءَ چہ دستکش بوگ ءِ جار جتگ۔ آئی ءَ گوشتگ کہ ما سالے پیسر گوشتگ کہ ادارہاں گوں کش ءُ چیل کنگ ءَ پارٹی ءَ تاوان رسی۔ پی ٹی I ءِ کور کمیٹی ءِ باسکی ءُ زرباری پنجاب ءِ صدارت سالے پیسر یلہ داتگ۔ مسلم لیگ نون ءِ چیف آرگنائزر مریم نواز ءَ گوشتگ کہ شہیدانی ادیرہانی ماندارگ مزنیں غداری یے، 9 مئی ءِ ویلاں تیوگیں راج بژنیگ ایں۔ اے ویل اناگت ءَ پیش نیاتکگ، ایشی ءِ پژدر ءَ مزنیں پندلے سازگ بوتگ۔ 9 مئی ءِ ویلانی منصوبہ بندی زمان پارک ءَ کنگ بوتگ۔ ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءَ گوں امریکی سفیر ڈونلڈ بلوم ءَ گند ءُ نند کتگ۔ ہزانگ ءِ وزیر ءَ امریکی سفیر ءَ گوں امریکہ ءِ سیادی ءُ بیپار ءِ بابت ءَ سہی ءُ سرپد کتگ۔ اسحاق ڈار ءَ گوشتگ کہ امریکہ ءَ گوں پاکستان ءِ راجدپتری ءُ پائیدار دو نیمگی سیادی انت۔ مالیاتی ذمہ واری ءِ پیلو کنگ ءِ واستہ کوشست کنگ ءَ انت۔ مسلم لیگ نون ءِ راہشون سعد رفیق ءَ گوشتگ کہ عمران خان تکبر ءُ رد ہیالی ءِ سوب ءَ مروچی اے جاہ ءَ سر انت۔ وہدے سیاسی کارکن دزگیر کنگ باں، مارا ہم شر نہ لگی۔ نوں عمران خان ءِ ہمراہ داری کنوک کم انت۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ سویلین کیس سول آمدگس ءَ چلائینگ بہ باں۔ پی ٹی I ءِ دلگرانی کارندہانی بنجل جماعت اسلامی انت۔ راستیں بدلی ءِ واستہ پی ٹی I ءِ ورکر جماعت اسلامی ءِ بہر جوڑ بہ باں۔ جماعت اسلامی ءِ یکیں کرپشن فری گل انت۔ ایم کیو ایم پاکستان ءِ راہشون مصطفی کمال ءَ گوشتگ کہ اگاں زرداری ءُ بلاول مزن وزیر جوڑ کنگی انت، گڑا پیسر کراچی ءِ مردماں آہانی حق دئیگ بہ بیت۔ کراچی ءِ آبادی سندھ ءِ تیوگیں آبادی ءِ 50 درسد گیش انت۔ کراچی ءِ جیڑہانی ذمہ وار سندھ سرکار انت۔ پاکستان ءِ کوٹہ سندھ ءَ 36,370 ملین گیلن آپ رسیت۔